سلام نعخاتكم يخون أما العالم زلخم لما عنت دما بتاشعي كفال متيكم اللخو تسارة كريستوس كابي وغني وطئ أبز حلفة رئينا نيرنا بزعبة عسرته هاجرات إيروبا يونيون كم زخونا تسارة كريستوس كاب زخم دوطئ رئينا لنا أبرأي يوحنس عسرته سلسته كاب حادث قع سلسته بشيم يسوس كم بوبيه بزعباتهم كل التأراويت أبحث أبحري دوبلة عسرت قرنن شو عترسن أبتا أقرن تقع عسرت زودي أبتم أرأسوخ أسمات صرفي زلوو كاب بحري كوت كله ريخو اتزرقه وأراويت كأن نبري إذ مثل أقارو خمنا يدبي أفون كم أفهم بسايو كم اتقبل دما حيلون زفانون بزح سلطانن هابو يبلنا أبز قال زنتاينا نرئي زلنا تسارة كريستوس أبزي بعسرت قرنن بشوعة رأسن أبتقرن تقع عسرت زودي زلو أبرأسو دما سمات تصرفي زلو كاب بحر زوات أراويت يخبل قليت الله إذن كل التأراويت زي أتهم كاب بحر زوات أراويتن كاب مدر زوات أراويتن إلو قليت أوام الله لذي أبزنتاينا نرئي تسارة كريستوس كاب زوم عسرت منغستي مالت كاب إيروبيان يونيون ويدما إيروبيان حبرت كم زوات قال أملاخي نقرنا له لذي إيروبيان يونيون شو عمت أمناي تسارة كريستوس زمن كتم حادريا تسارة كريستوس زمن كتم حادريا أبزق قال زي انتاي نرئي لنا نتسارة كريستوس نزا عراويت زي سمات تصرف اللويدو دي تصارف أفزيق أرد حسوم نقر دوت حسوم قانقوا زلو تعبي تنيام خاني نقيرنا زلو إذا أراويت النبري إذا مسليلو تسارة كريستوس نمنتاي بنبر تمثيلو نبري لو أقارو خاء كم ناي دبيلو أفو خاء كم أنبسا سلازم تسارة كريستوس بسلسة أراويت قالي تقولو بنبري بدبي بأنبسا سلازي تسارة كريستوس بنبري سلمنتاي تمثيلو سرائلنا نبري دفار كم زخونه مثلنا يزي أراويت زي نبري كم زمثل جزءات كم صحابي نقرنا له نبري أكانيو فتانيو كل تجبارون مخرون حسوميو بحد صير جزيخ أجبريه سلتيو مالت بربعان كل تنورحي جبر خمسة سلت نقرنا له 4 كل تنورح مالت 3 عامات فرقا كم زخونيو قال أملاخ زقلصلنا سلازي أب دانيال 9:27 دما بخنا فرخستي متصئلوه مفرس حقي مخانو نتحق أملاخنا بحسوس زغير مخانو قال أملاخ يقلصلنا إذا نبرز بس الأراويت مستر دانيال زرأيو رأي مساسل أب رأي يوحنسن أب دانيال انقليص ولو رأي يوحنس معرف 13 كاب حدا جميرنا نتنببنا إذا قال زي قلت لنا خم أون دانيال 9:27 دما بخنا في فرخصات كم زمت نجيرنا له بخنا فرخصات زمت ماني ترى نحق أملخنا بحسوس صغير نقدسنا أملخنا برخصات صغير نحسر أمره زتوفين وبزحت زس الدعم مخانو إذا نبرزي مست دانيال زرعيو مستي يوحنس رأي زرعيون تماساسليو لازم نبري 4 خنفي زلوا 4 رأسي مبالو ازي مس منغست يوناني مس منغست غريخ يمساسل دحر منغست غريخ اب 330 كساب 320 سلستن زنبري زمن مالتيو دحر منغست يوناني غريخ اب اسيا 4 جن اب غريخ منغست غريخ خوي كايوناني زياتهم ابي ايشيا 4 جنرالات تنسيهم كم زنبرو يقلصلنا سلازي تسارة كريستوس أبال إيروبيان يونيون إيو مبال بزحات تمرامرتي كاب غريخ وي كاب إيتالخ وطي يخእል النابولي يزاربو قال يوم دما أيفال تسارة كريستوس كاب مدر سلازبل نمدري نتحمدا كاب إسرائيل يدوت كاب سرعة أملخو أمي زوت زبل مجلس إدم مالو
ስለዚ ፀረ ክርስቶስ ግን ኣባል ናይ ኤሮጳን ዩኒዮን ምዃኑ ቃል ኣምላኽ ነግረና ኣሎ። ኣጋሩ ናይ ድቢ ኢልዎ ዘሎ ድቢ ሕስምቲ እያ ዓሻብዕሽነት ካብ ዘጓንፈካ ኮራኩራ ዘግደፍዋ ድቢ ክተጓንፈካ ይሓይሽ ብምባል ድቢ ጨካን ምዃና ኣምብ ምሳሌ ነጊርና ኣሎ። ኣጋሩ ናይ ድቢ ጨካንያ ፈጣንያ ጎያይትያ ሕስምቲ ሕሱም ኣራዊት ከም ድኾነ ሕሱም ባህር ከም ዘለዎ እዩ ዘመልክት። ኣፉ ከም ኣንበሳ ኢሉ ገሊፅዎ ድማ ሳልሳይ ኣራዊት ድማ ከም ኣንበሳ ኢሉ ኣንበሳ ናይ ትዕቢት ምሳሌ እዩ። ኩርፊቱ ትዕቢት እዩ። ስለዚ ኣፉ ከም ኣንበሳ ምባሉ ትዕቢቱን ድፍረቱን ዘርዕድ ዘረብኡን ከም ዘመልክት። ስለዚ ፀረ ክርስቶስ በዞም ሰለስተ ኣራዊት ተመሲሉ ኣሎ። በዞም ናይ ሰለስተ ኣራዊት ምሳሌ ተመሲሉ ኣሎ። ብድቢ ተመሲሉ፣ በአንበሳ ተመሲሉ ኣሎ። ሕሱም ምዃኑ ናይዞም ኣራዊት ባህሪ ከም ዘለዎ ይነግረና ኣሎ ብዚ ቃል እዚ። ስለዚ ፀረ ክርስቶስ ነዞም ዝወደቑ ሰለስተ ነገስታት የመልክት እዩ። ስለዚ ኣብ ኣፉ ሰለስተ ዓፅሚ መሰንገለ ሒዙ ከም ዘሎ ንድቢ ድማ ኣብዚ ቃል እዚ ይነግረና እዩ። እዚ ድማ ነቶም ሰለስተ ነገስታት ቶም ሰለስተ ዓፅምቲ ብሰለስተ ነገስታት እዮም ዝምሰሉ ንመንግስቲ ፋርስ ንመንግስቲ ዮናኒ ንኣሌክሳንደር ዘግሬት ኣብ 330 ክሳብ 323 ዝገዝኡ እዚኣቶም ብኡ ተመሲሎም ኣለዉ። ስለ ፀረ ክርስቶስ ናይ ዚኦም ባህርያት ከም ዘለዎ ይነግረና። ስለዚ ጨካኒዩ ሕሱም ኣራዊት ምዃኑ ነጊርና ኣሎ። ስለዚ ኣብዚ ቃል ኣብ ራእይ ዮሃንስ ቀዳማይ ምዕራፍ ከም ዝረኣናዮ ፀረ ክርስቶስ 10 ቀርንን 7 ርእስን ኢልዎ ኣሎ። 7 ርእሲ ን7 ኣኽራን ወይ ከዓ ን7 ነገስታት ምድሪ ከም ዘመልክት እውን ነጊርና ኣሎ። እዞም 6 ነገስታት ወዲቖም እዮም። 6 ነገስታት ተወዲቖም 6 መዓልቲ ተወዲኡ ኣብ 7ይቲ መዓልቲ ኣቲና ከም ዘለና እዩ ዘመልክት። ኣብ መንጎ 6ይቲ መዓልትን 7ይቲ መዓልትን ብዙሓት ነገስታት ተንሲኦም እዮም። እዚኣቶም ኣብ ዘመን ፀጋ ስለተንስኡ ኣይተፀብፀቡን። ዮሃንስ ኣይፀብፀቦምን ኣሎ ነዚኣቶም። ዳንኤል ዝረኣዮን ዝፀብፀቦን 69 ሰሙን እዩ። መበል 70 ዘላ ሓንቲ ሰሙን ዘመን ንግስነት ፀረ ክርስቶስ ምዃና እያ ትነግረና። ስለዚ 69 ሰሙን ተወዲኡ መበል 70 ተሪፋትና ኣላ። እዛ መበል 70 ዘመን ግዝኣት ፀረ ክርስቶስ እዩ። ስለዚ ኢሮጵያን ዩኒዮን ኣብዚ 7 ዓመት ናይ ዘመን ፀበባ ኣብ ናይ ፀረ ክርስቶስ ዘመን ክትመሓደር ምዃና እዩ ዘረዳእና። ስለዚ ነዛ ዘመን እዚኣ ኣብዚ ዘመን እዚ ኣብዚ ኣብ መንጎ 6ን 7ን ዘሎ ብዙሓት ነገስታት ተንሲኦም ክነሶም ግን ኣብ ዘመንና ኣይተፀብፀቡን። ስለምንታይ? ዘመን ፀጋ ስለዝኾነ ብዙሓት ነገስታት ተንሲኦም፣ ብዙሓት ወዲቖም፣ ብዙሓት ሓሊፎም እዮም። ክርስቶስ ኣብ 69 ሰሙን ተገሊፁ ሞቱን ትንሳኤኡን ተበሲሩ እዩ። መበል 70 ሰሙን ከዓ ክምለስ ምዃኑ ድማ ነጊርና ኣሎ። ራእይ 6 ምዕራፍ 7 ምዕራፍ ብምልኡ ነንብቦ። ነዚ ቤተክርስትያን ምስ ተነጥቀት ኣብቲ ቀዳማይ ሰሙን ዘመን እስራኤል ኩሉ እዩ። እስራኤል ብግዲኣ ክትንስኣ ኣብ ዘመን ፀረ ክርስቶስ ክትስኣ ምድሓና ኣብቲ ዘመን እቲ ክኸውን እዩ ማለት እዩ። ስለዚ ብዳንኤልን ብዮሃንስን ዝተረኣዩ ነገስታት ንጉስ ግብፂ ንፈርዖን እዩ፣ ንጉስ ኣሶር ንስልመናስር ካልኣይ ነገስቲ ንረኽቦ እዚ፣ ንጉስ ባቢሎን ነቡከደነፃር ኣብ ካልኣይ ነገስቲ ከዓ ንረኽቦ እዚ። እዚኣቶም ብወርቂ ብኣንበሳ ተመሲሉ ዘሎ ዘመን ንግስነት እዩ። ንጉስ ሜዶንን ፋረስን ከዓ ንኢራን ንቂርዮስ ዳርዮስ የመልክተና። ኣብ ኢሳያስ 45 ንረኽቦ። እዚ ንጉስ ብብሩርን ብድብን ድማ ተመሲሉ ኣሎ። ንጉስ ግሪክ ከዓ ንኣሌክሳንደር ዘግሬት ዘመልክት። እዚ ንጉስ እዚ ከዓ ብሓፂንን ብነብርን ተመሲሉ ከም ዘሎ
مس مصحف دانيال كننا أصرو يقبأنا دانيال 39 معرف شو عتة طقس شدشته شاي دما نقص روما نقيسراتي زملكت قبل قصر سي معرف زغلي صلنا له ازي كساب 200 شومنتن كان 200 شومنتن قدم لدته ክርስቶስ كساب لدته ክርስቶስ ዝነበረ ናይ ሮማ መንግስቲ የመልከተና እዚ መንግስቲ ድማ መንግስቲ ሓመድን ሓፂንን ሕውስ ዋስ ምዃኑ በተን ዳንኤል ዝረአየን 10 ጻብዕቲ ገሊአን ሓመድ ገሊአን ሓፂን ሰብ ደይተንከፎ እምኒ መጽኡ ከምዝ ዳዕሙኸን እዩ ዝነግረና እታ ነተን ኣጻብዕ ዝዳዕሙኸት እምኒ ግን ዓቢ ኸረን ከም ዝኾነትን ይነግረና ስለዚ ዝዓባይ እምኒ ናይ እምኒ ዝዓባይ እምኒ ነዘን 10 ኣጻብዕቲ ዝዳዕሙኸት ነዞም 10 ነገስታት ሓመድን ሓፂንን ዝዳዕሙኸት ናይ ክርስቶስ ዘመን ምዃና እዩ ዝነግረና ስለዚ ኣሕዋተይ ሎሚ ኣብ ዘመን ሓመድን ሓፂንን ኣብ ዘመን ሕውስ ዋስ ዝኾነ ነገራትን ኣብ ዘመን ተሰባርን ሓያልን ዝኾነ መንግስትን ንነብር ከም ዘለና ክንፈልጥ ኣለና ስለዚ ፀረ ክርስቶስ ካበይ ይመጽእ ተልና ካብዚ ሕጂ ዘለና ያውሉ ዶክተር እዩ ንሕብረት ኣውሮጳ ንዘመንና እዩ ዝውክል ማለት እዩ ራእይ ዮሐንስ 17:3 ከምኡ ይብለና ክንንብባይና ራእይ ዮሐንስ 17:3 ከምዚ ይብለና ብመንፈስ ድማ ናብ በረኻ ወሰደኒ 10 ርእስን 10 ቀርንን ኣብ ዘለዎ ስማት ፀፊ ዝመልኦ ቀይሕ ኣራዊት እተቐመጠት ሰበይቲ ድማ ርኢኹ ኢሉ ስለዚ ምዝ ኣራዊት እዚ ምዝ ዝገበል እዚ ኣብ ርእሲኡ ዝተቐመጠት ሰበይቲ ከም ዝረአየ እዩ ድነግረና ዘሎ እዛ ሰበይቲ እዚኣ ድማ ኣብ ናይ ፀረ ክርስቶስ ብናይ ፀረ ክርስቶስ መንፈስ እትመሓደር نقل أملاخنا بحسوت اتلوت تاوتاويت محبر مخانا ايو زنقرنا سلازي صار كريستوس زمنو معاسي تلاقيلنا نازي حجي أبزلنا يا زمن أبزنا حبرة أوروبا أزلوا زمن كم زوكل قال أملاخي نقرنا له أبزق على زي أب رأي يوحنس 10:3 انت دارينا حدا خبتم أراويت نموت كم التوج أم قصدو خمس حويه مدر ما تجري ما الدحري صعبتنا بلي زاربنا سلازي أراويت زي مصر يوحنس 10 شو ما انت أنا أتصيرنا يو زي ملأخ مع مؤذنا برا يلهم تبهيل زلوا جنا خزمت حجي زفتح مخانو قال أملاخي نقرنا خبيخ فتح كام مع كف تأثير اللي زلوا بوتا هو تسيو نابط فقد ما كخيدي بلا الناس لذي إذا أراويت زي أبرباي فرات استأثير الله كفتحيو أم نايت أرى كريستوس جزءات زمن بدحري أون أتنايت أرى كريستوس جزءات زمن مستودع كأسريو شعمت منجستي كسعد ودا دحر شعمت منجستي في التسامية جن كفتحنا بطفقات دما كخيديو إذا ملأخ معمو قوي دما أبادون نايزل عالم طفقات كخيديو إذي أفتم ودات أنا شعمت منجستي قلتي مالتيو سلازي تصير كريستوس أب حسوت سلازخونه بني حسوت تنبيت نبزحات كسدعي حيلو دما حتى أراويت كم زقبل قال أملاخنا جيرونا له سلازي إذا ملأخ معامو نبزحات كسدعو من كودقو منيو رؤس ملأخ برهان أمسيلو كقربيو مناتو كم تساؤل منفس أملاخ مسحادوغو اغزيابير مسحادوغو مملاس مسأبيو نافتات أنقاليت زخدمو نايموتات منفسة الساعتلو إذي صار كريستوس دما تأمرتن تأمراتن كجبر إيو حيلو كابتاراوي سلا زقبل نسب كتالليو كمتي تاتنقاليت نساور زتاللتو بمثلي ناي قدسان أمسيلو خسدعيو بمثل ملأخت أمسيلو نبزحات كودقيو سلازي عندنا كم مثلن كاب سئلن كنالعل نابتي هياو أملاخ نابتي زل ألماو أملاخ نابتي أبزيك الرب برهان زنبر أملاخ كنا ملخ نعو بينو خنجزاء قال أملاخ إزنا نجزيابير بينو تجزاء سجد دما صحفي مونا أملاخ بينو نجزاء أيو يعنتنا كاب سئلي كاب مثلي كاب أوتات كاب استفعل عليه نلعل مخنياتو السيد أنا بحسوس لزخوني نساء لاب زمنو بمثلي ناي ساميئيل جيرو ناي نبي ساميئيل جيرو أتاليلو ويو ساميئيل تسيئلكا إلاتو سيطان نسقا قدسان كتس حيلي يبلون قدسان أبي أملاخ يم عارفهم تقمسيسهم زلو بمثل حسوت قن نسقا ناي قدسان ملكع
መሊኡ ሰይጣን ብዙሓት ከስሕትን ከታልልን ስለ ዝመፅእ ትእምርትን ተኣምራትን እውን ስለ ዝገብር ሓደ እኳ ብትእምርቱ ከይስሕት ኣዝዩ ይጠንቀቕ። ስለዚ ፀረ ክርስቶስ ኣብ ዘመን እዚ ብምስሊ ክግለፅ ምዃኑ ነስተውዕል። ብምስሊ ክግለፅ ስለዚ ክርስቶስ ኣብ ዘለዎ እያ ተበልኹም ኣይትስሓቱ ድበለና ድማ ምናልባት ነቲ ብዒንትና ዝቐረፅናዮ ስእሊ ናይ ክርስቶስ ናይ ኣርቲስት ስእሊ መሲሉ እውን ክመፅእ ስለ ዝኽእል ስለዚ ኣሕዋተይ ክንጥንቀቕ ይግባአና። ምስልን ስእልን ኣይትግበር። መልክዕ ሰብኣይ ሰበይቲ ዘለዎ ኣይትግበር። መልክዕ እንስሳ ዘለዎ ኣይትግበር። ብኢድ ካብ እተሃንፀ ብኣንጠረኛሃት ካብ እተሃንፀ ብብሩር ካብ ተሰርሐ ብወርቂ ካብ ተሰርሐ ብምስሊ ኣንጠረኛሃት ካብ ተገብረ ሓደ እኳ ከየታለኩም ኣዝኹም ተጠንቀቑ ከይትስሕቱ። እዚ ዘመን እዚ ናይ መወዳእታ እዩ። ኣዝና ንጠንቀቕ። ሓደ ከየስሕተኩም ክርስቶስ መፂኡ ክርስቶስ ተገሊጹ ኢሎም እውን ብትእምርትን ተኣምራትን ብዙሕ ተኣምራት ገብሩ ይኽእሉ እዮም። ሓደ እኳ ከየስሕተኩም ተጠንቀቑ ኣይትሰዓብዎም ድማ ኢልና ኣሎ ኣብ ወንጌል ማቴዎስ 24 ከድና ንርአዮ። ኣብ ይሁዳ ታሽዓይ ምዕራፍ ኣብ ይሁዳ ጥቕሲ 9 ተርእና ድማኒ ሰይጣን ሰባት ከስድዕ ምእንቲ ብስጋ ሙሴ ከም ተኸራኸረ ብስጋ ብዙሓት ቅዱሳን ኣብ ዘመን እዚ እንተተኸራኸረ ኣይትስሓቱ። ብስጋ ቅዱሳን ብዝመስል ስግደት ብዝገብር ነገር ብምስሊ መልክዕ ቅዱሳን ሓደ እኳ ብስግደትን ብተፈላለዩ ነገራትን ከየስሕተኩም ኣዝኹም ተጠንቀቑ። ስለዚ እዚ መንፈስ እዚ ድሮ ናብ ብዘሎ ዓለም ወፂኡ ኣሎ። ኣብ ራእይ ዮሃንስ እውን ኩላ ምድሪ ተገሪባ ነቲ ኣራዊት ከም ዝሰዓበቶ እዩ ዝገልፀልና። ኩላ ምድሪ እዩ ዝብለና። ስለዚ ተርፍ የለን ነቲ ኣራዊት ብዙሓት ክስዕብዎ እዮም፣ ብዙሓት ድማ ክሰድዑ እዮም፣ ብትእምርትን ተኣምራትን ብትእምርቲ ሓሶትን ክጋገዩ እዮም።